Bismillahirrahmanirrahim. Page number 21, lesson number 47, exercise. Khada zabar. Hamza khada zabar a. Ya khada zabar ya. Aya. Ta do pesh tun. Ayatun. Waf. Ayat. Sin zabar sa. Jim khada zabar ja. Saja. Waf. Saja. قاف زبر قا. لام کھڑا زبر لا. قلا. وف. قلا. عین زبر ع. لام کھڑا زبر لا. علا. وف. علا. غین زبر غ. واو کھڑا زبر وا. غوا. وف. غوا. عین زبر ع. صاد کھڑا زبر صا. عصا. وف. عصا. عین زبر ع. سین کھڑا زبر سا. عسا. وف. عسا. طا زبر طا. غین کھڑا زبر غا. طغا. وف. طغا. حمزہ زیر ای. لام کھڑا زبر لا. الا. وف. الا. حمزہ زبر آ. تا کھڑا زبر تا. اتا. وف. اتا. دال زبر دا. عین کھڑا زبر ع. دعا. وف. دعا. را زبر را. حمزہ کھڑا زبر آ. رآ. وف. رآ. یا زبر یا. را کھڑا زبر را. یرا. وف. یرا. حمزہ سین زیر اس. ح کھڑا زبر ح. اسحا. قاف زبر قا. اسحاق. وف. اسحاق. حمزہ کھڑا زبر آ. خا زبر خا. آخا. را زبر را. آخر. وف. آخر. حمزہ کھڑا زبر آ. دال زبر دا. آدا. میم زبر ما. آدم. وف. آدم. حمزہ کھڑا زبر آ. سا زبر سا. آسا. را زبر را. آثر. وف. آثر. حمزہ کھڑا زبر آ. زا زبر زا. آزا. را زبر را. آزر. وف. آزر. Page number 21, lesson number 47, exercise without hijja. کھڑا زبر. آیاتun. وف. آیات. سجا. وف. سجا. قلا. وف. قلا. علا. وف. علا. غبا. وف. غبا. عصا. وف. عصا. عسى. وف. عسى. طغى. وف. طغى. إلى. وف. إلى. أتى. وف. أتى. دعا. وف. دعا. رأى. وف. رأى. يرى. وف. يرى. إسحاق. وف. إسحاق. آخر. وف. آخر. آدم. وف. آدم. آثر. وف. آثر. آزر. وف. آزر. صدق الله العظيم.